گوادر قلعہ کے پلیری میں شے موسیٰ درگاہ پر منعقدہ ایک تاریخی بلوچی دیوان میں سن 2004 سے جاری 20 سالہ قبائلی دشمنی کا باقاعدہ اور پرامن انداز میں خاتمہ کر دیا گیا۔ مصالحتی بلوچی دیوان شے علی محمد کی سربراہی میں منعقد ہوا، جبکہ شے عبدالغنی، شے جمیل، شے زبیر اور شے موسیٰ نے دونوں خاندانوں کے درمیان صلح کرانے میں اہم کردار ادا کیا۔ دونوں فریقین کی جانب سے کہدہ پرویز، میر آصف رند، ہوت عبدالغفور اور دیگر معتبر شخصیات بھی فیصلے میں شریک رہیں۔ یہ دیرینہ قبائلی دشمنی سن 2004 میں اس وقت شروع ہوئی تھی، جب جان محمد ولد شیر محمد، بھتیجا خدا بخش دشت ہور اور حال مقیم گوادر قتل کر دیے گئے تھے۔ اس واقعے میں ناصر ولد فقیر محمد کو نامزد کیا گیا، جس کے بعد دونوں خاندانوں کے درمیان دشمنی کی ایک طویل داستان شروع ہوئی، جو تقریباً 20 برس تک جاری رہی۔ تاہم آج شے موسیٰ درگاہ میں منعقدہ بلوچی دیوان کے ذریعے دونوں خاندانوں نے تمام اختلافات ختم کرتے ہوئے ایک دوسرے کو معاف کر دیا۔ حالانکہ اے انچو کہ واجہاں گوشت، تقریباً 22 سال پیسر مئے درستیں واجہاں اے ہبر کوشش کتا، بلے آ چی کار نہ بیتا۔ مرچی اللہ مہربانی، اللہ قرآن برکتا و اے جاگہ برکتا، اے چکاں خدمت زرتا، خدا بخشا گوں وتی چک براتا، او مزانان، ناکو جان محمد کہ شہید کنگ بیتا، اللہ شر جزائے خیر بدا۔ ما دروئی ہبر شکر گزاری، ما کمبیلا بیتگا دوران ما اے ہبر کوشش کتا، بلے آ چی اللہ اگر قبول نہ کتا، مرچی اللہ قبول کتا۔ اللہ شان دلان توکا دوستی محبت بدا۔ مہربانی۔ بیا فقیر محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جام عبدالواحد۔ جام عبدالواحد۔ دوستاں مبارک بی۔ اللہ تعالی عزت سلامت بکن۔ دیرگیں کوششے بیتا مئے۔ اللہ مہربانی۔ واجہانی شکریہ ادا کناں کہ واجہ وتی یک بلاہیں قربانی داتا کہ وتی برات ء وتی چک ء خون معاف کتا۔ وھدے کہ مئے واجہ، اے واجہ کہ اتکا وتی خیر ء دستی دراج کتا مئے دیما کہ ما خیر لوٹیں، ما نی پدا برات مئے لوٹیں۔ تو وھدے کہ ما اے واجہ ء کرا شتیں، خدا بخش ء، عبدالغفور ء، کہدہ ء، عبدالمجید ء، ناکو شیر محمد ء، آدگہ چکانی ء، ما زندہ اے واجہ ء درستیں احسان بے یاد نہ کناں انشاءاللہ۔ کہ اے واجہ ء مطلب مئے احترام و عزت کتا، وتی خون خاص اللہ ء رضا ء خاطرا و شے موسیٰ ء دربار ء خاطرا وتی خون اے واجہ ء معاف کتا۔ یوں دو دہائیوں پر محیط یہ دیرینہ قبائلی دشمنی اپنے منطقی انجام کو پہنچ گئی۔ بلوچی دیوان میں فقیر محمد، کہدہ عطا اللہ، جام عبدالواحد، حاجی کریم داد دشتی، میر ارشد کلمتی، حاجی عبدالغنی، عبدالحمید انقلابی، شے صدیق، حاجی عبدالکریم سمیت متعدد قبائلی عمائدین اور دونوں خاندانوں کے بزرگوں اور نوجوانوں نے بھرپور شرکت کی اور اس تاریخی مصالحت کا خیر مقدم کیا۔ تقریب کے اختتام پر مفتی اختر بلوچ نے خصوصی دعا کرائی، جس میں دونوں خاندانوں کے درمیان ہمیشہ امن، بھائی چارے، اتفاق و اتحاد اور علاقے کی ترقی و خوشحالی کے لیے دعا کی گئی۔ الصلاة والسلام. تبارك يا ذا الجلال والإكرام، وسمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك لا تخلف الميعاد. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك لا تخلف الميعاد. ربنا لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مريضا إلا شفيته، ولا مبتلى إلا عافيته، ولا أسيرا إلا فككته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين. تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم إنا نسألك الخير كله ما سألك منه نبيك وحبيبك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من الشر كله ما استعاذك منه نبيك وحبيبك محمد صلى الله عليه وسلم. أنت المستعان وعليك البلاغ، لا حول ولا قوة.